ءِ دمگ کمبڑی پل ءِ نزیک ءَ بلوچستان کانسٹیبلری ٹرک ءِ سرا تراک ءَ نو کارندہ بیران ءُ شش ٹپی بوتگ۔ ایس ایس پی کچھی ءِ ردا بنداتی ہالانی ردا تراک وتکشی بوتگ۔ تراک ءَ پد ڈسپوزل اسکواڈ ویل جاہ ءَ سر بوتگ۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر ضیاء لانگو ءَ گوشتگ کہ کوہاں شتگیں مردماں کلوہ دیگ لوٹاں کہ آ بیاینت، مارا گوں ہوار بہ باں، ما آنی دلگرانی ءَ دور کنیں۔ بلوچستان 21می کرن ءَ ہون ریچی ءَ اوپار کت نہ کن۔ بلوچستان ءِ دیمروئی ءُ وشحالی درست مارا گوں ہوار بہ باں۔ پاکستان پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ڈیجیٹل مردم شماری ءَ سندھ ءِ سروزیر ءِ دلگرانی دور کنگ بہ باں۔ ناقص ڈیجیٹل مردم شماری ءِ سرا سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ بنجاہی سرکار ءَ نبشتہی ایراد دیم داتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ سینئر نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ عمران خان دزگیری ءَ رکگ ءِ واستہ روچے یک بہانہ کنگ ءَ انت۔ نواز شریف ءَ چہ لندن ءَ پاکستان ءَ دزگیری دئیگ ءِ واستہ اتکگ۔ مسلم لیگ نواز ءِ راہشون ءُ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان چہ نواز شریف ءِ بہادری ءُ ہمت ءَ وام بزوری۔ عمران خان ءَ وت ٹپتگ ءُ کارکناں گوشگ ءَ انت کہ بندی جاہ ءَ بروئے، ما بندی جاہ ءَ لٹ ءُ کٹ ءُ زوراکی اوپار کتگ۔ پی ٹی I ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ سرکار عمران خان ءِ کوشی ارش کنگ لوٹی، اسلام آباد پولیس زمان پارک ءَ سر بوتگ۔ عمران خان ءِ دزگیری ءِ مول ءُ مراد ملک ءِ جاورانی نگیگ کنگ انت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ اے وہد ءَ الیکشن کمیشن پیپلز پارٹی ءِ بی ٹیم جوڑ بوتگ۔ جعل سازی کنگ ءُ جماعت اسلامی ءِ نمبر کم کنگ بوتگ ءُ مئے نمبرانی کم کنگ پیپلز پارٹی ءِ کارے۔ ایم کیو ایم پاکستان ءِ کنوینئر ڈاکٹر خالد مقبول صدیقی ءَ گوشتگ کہ ابید مردم شماری ءُ حلقہ بندی ءَ گچین کاری رد کتگ ءُ مردم شماری بوہگ ءَ مارا وتارا شریں وڑے ءَ حساب کنگی، مئے راج دپتر چہ قربانی ءَ پرے۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءِ سرا کوشی ارش ءِ ہچ وڑیں چیری ہال نیست، عمران خان ءِ سرا پیسری کوشی ارش دروگی بوتگ۔ عمران خان آمید گس ءَ پیش بوہگ ءَ نہ انت، دزگیری ءَ چہ رکگ ءِ ہاترا بہانہ کنگ ءَ انت۔ جماعت اسلامی سینیٹر مشتاق احمد ءَ گوشتگ کہ پی ٹی I ءُ پی ڈی ایم ءِ پالیسی یکے، دوئیں سرکارانی پالیسی امریکہ ءُ I am F ءِ غلامی انت۔ ملک ءَ ناشرکار ءُ بھتہ خورانی بادشاہی، کراچی ءِ پولیس ہم محفوظ نہ انت۔ پیسریگیں ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ درملکی عدم تحفظ ءِ سبب ءَ پاکستان ءَ آہگ ءَ نہ انت۔ بازیں درملکی گراب پاکستان ءَ آہگ ءَ نہ انت، مئے فیکٹری وتی خریداراں گوں گند ءُ نند ءَ تیار نہ انت۔